Bi du dronên bombekirî êrîşî ser mala Serokwezîrê Herêma Kurdistanê li Pîrmam a nêzîkê Hewlêrê hat kirin. Dijê Terora Kurdistanê daxuyaniyeke nivîskî derbarê vê êrişê de belav kir. Dijê Terorê ragihand ku di saet duwazdeh û nîvê şevê de du dronên bombekirî ji aliyê sînorê Îranê ve derbas bûn û li dijî ofîsa taybet a Serokwezîrê Herêma Kurdistanê Mesrûr Barzanî û cihê mana Serokê Ajansa Parastin êriş pêk anîn. Li gor daxuyaniyê ev dron ji cureyê Hedîd 110 ên Îranî ne lê tu zirarên canî çênebûne. Ji aliyê xwe ve jî Serokwezîrê Herêma Kurdistanê Mesrûr Barzanî li ser platforma X'ê daxuyaniyeke nivîskî belav kir û tê de ev êriş bi tundî şermezar kir. Mesrûr Barzanî da zanîn ku ev êriş gaveke metirsîdar e û gefe gef e li ser ewlehî û aramiya Herêma Kurdistanê û ev yek jî destnîşan kir ku ev êriş nikarin wan bide sekinandin û ew dê berdewam bin di erk û karê xwe û parastina welatiyên Herêma Kurdistanê de. Êrişên Îranê li ser Herêma Başûrê Kurdistanê ranawestin bi taybet rêvebirên Herêma Kurdistanê tên hedefgirtin, ofîsên wan tên hedefgirtin. Ev demeke ev êriş pêk tên. Beriya demekê jî ofîsên Neçîrwan Barzanî û Mesûd Barzanî hatibûn hedefgirtin. Ev êriş berdewam dikin. Em ê yekser biçin qadê. Wê rojnamevan bi me re be. Rojnamevan Bîrwa Efendî ji Silêmaniyê wê bi me re vê mijarê em ê binirxînin. Ev êrişên Îranê ku li ser Başûrê Kurdistanê berdewam in, wê ji me re ragihîne êrişên ku tên çi wateyê, vana hanê em ê jê bigirin bi giştî. Bîrwa Efendî, rojnamevan û bi xêr hatin bernameya me ji Silêmanî û bi me re ne. Êrişên li ser Herêma Başûrê Kurdistanê berdewam in. Ev êriş çima ewqas pêş dikevin li ser Herêma Başûrê Kurdistanê bi taybet rêvebirên Herêma Başûrê Kurdistanê tên hedefgirtin. Ev demeke ofîsên wan tên hedefgirtin. Em agahiyên dawî hem ji we bigirin û vê mijarê em dixwazin hûn binirxînin. Slavtan lê bem kattan baş slav li bîneranî Nûçe TV. Li rastî de yanî hawkat ئەمڕۆ لە باشووری کوردستان وەکو لە پێشەکی بەڕێزیشتان باستان کرد هێرش کرایە سەر بارەگای سەرەکی یان فەرمی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان و هاوکات هێرش کراوەتە سەر بارەگای پاراستنی سەر پارتی دیموکراتی کوردستان کە دەزگایەکی حیزبیە، دەزگایەکی حیزبی حکومیە لەلایەن پارتیەوە بەڕێوە دەبرێ، بەڵام سەر بە ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستانە. لە یەک کاتدا هێرش کراوەتە سەر هەردوو بارەگاکە. لە ڕاستیدا ئەم هێرشانەی ئێران و پرۆکسیەکانی یان وەکیلەکانی لە عێراق ئەمە جاری یەکەم نییە. لە ماوەی شەڕی نێوان ئەمریکا، ئیسرائیل و ئێران لە ساڵی ڕابردووەوە تا ئێستا زیاتر لە 800 900 هێرش کراوەتە سەر هەرێمی کوردستان. یانی هێرشەکان هێرشی بەرفراوان بوون، تەنها لە یەک شوێندا نەماونەتەوە. هێرش کراوەتە سەر بارەگا فەرمییەکان، سەر پێشمەرگە، سەر هاوڵاتیانی مەدەنی، سەر کەمپی پەنابەران، سەر ئەو شوێنانەی کە خەڵکی مەدەنی تێدا بووە و لە ساڵانی ڕابردووشدا هێرش کراوەتە سەر بازرگان، سەر شوێنی مانەوەی بازرگانەکانی هەرێمی کوردستان. بۆیە لە ڕاستیدا ئەم ئەم هێرشانە کە ئێران و پرۆکسەکانی دەیکاتە سەر هەرێمی کوردستان، ئەگەرچی ئەوان باوەڕیشیان بەوە نەبێت کە هەرێمی کوردستان بەشێکە لە ستراتیژ و لە سیاسەتی ئەمریکا و ئیسرائیل بەرامبەر بە ئێران، بەڵام دەیانەوێت بەمە ئینزارێک یان ئاگەدارکردنەوەیەک بدەن بە هەرێمی کوردستان کە هەرێمی کوردستان ئەگەرچی وڵاتێک هەرێمێکە ئەمریکا و ئیسرائیل و وڵاتانی ئەوروپاش پشتیوانی دەکەن، بەڵام ئەگەر ببێتە بەشێک لەو شەڕە ئێران بە فراوانی هێرشی دەکاتە سەر و لە ڕێگەی ئەو گروپە چەکدارانەی کە لە عێراق هەن بەردەوام هێرشی دەکاتە سەر. بۆیە ئەمە تا ئەم دەقەیە هەموو ئەو هێرشانەی کە دەکرێتە سەر هەرێمی کوردستان هەموویان تەنها هەڕەشەکردنە، تەنها ئاگەدارکردنەوەیە. و لەلایەکی دیکەوە ئەو گروپە چەکدارانەی عێراق، یانی چەندین جار سەرۆک وەزیرانی عێراق ئەوەی پێشووش، یانی هەم محەمەد شیاع سودانی هەم عەلی زەیدی هەردووکیان بەڵێنیان داوە کە ئیتر ئەو گروپە چەکدارانە هێرش ناکەنە سەر هەرێمی کوردستان و لەلایەن سوپای عێراق و دژەتیرۆری عێراقەوە ڕادەگیرێن، بەڵام. نەک نەیانتوانی ڕای بگرن، بەڵکو ئێستا گروپە چەکدارەکانی عێراق هەڕەشە دەکەن و لە تەواوی عێراق یانی خەڵکیان خستۆتە حاڵەتێکی ناخۆشەوە، دۆخێکی خراپەوە. لەبەرئەوە نە حکومەتی عێراق و نە حکومەتی ئەمریکاش دەتوانێت کۆنتڕۆڵیان بکە، چونکە هەر کەس دەزانێ یانی ئەم گروپانە گروپی ئایدۆلۆژین و گروپێکی مەزەبین، ئەوان بە پارە و بە کۆمەڵێک شتی دنیایی نەهاتوونەتە پێشەوە، نەبوونەتە سەربازی ئێران یان نەبوونەتە سەربازی بەرەی مقاوەمە، بۆیە بێگومان هێرشەکانیان، هەڕەشەکانیان لەسەر هەرێمی کوردستان و لەسەر تەواوی عێراقیش تا ئەو کاتە بەردەوام دەبێت کە ئەمریکا و ئیسرائیل لەگەڵ ئێران ڕێک بکەون و هەرێمی کوردستانیش نەبێتە بەشێک لە شەڕ و ململانێکانی نێوان ئەو دوو وڵاتە، ئەو دوو لایەنە. هەرچەندە تا ئەم چرکەساتە هەرێمی کوردستان نەبووە بە بەشێک لە شەڕ و یانی تا ڕادەیەکیش ڕۆڵی ئاشتەوایی گێڕاوە، ڕۆڵی ئەوەی گێڕاوە کە ئاشتەوایی لە نێوان ئەمریکا و ئێراندا دروست بکات، بەڵام گروپە چەکدارەکانی عێراق ئەوانەی کە سەر بە ئێرانن و لە ڕاستیدا با با وا بڵێم ئەو گروپە چەکدارانە هۆکاری سەرەکی کە هێرش دەکەنە سەر هەرێمی کوردستان بابەتەکە ئەوەیە دەیانەوێت هەرێمی کوردستان نەمێنێ. لە ماوەی ڕابردوودا چەندین جار بە ئاشکرا و بە لە ژێرەوە لە کۆبوونەوەکانیان باسیان لەوە کردووە کە هەرێمی کوردستان هەرێمێکی خراپە بۆ ئەوان و هەڕەشەیە بۆ ئەوان، پێویستە ئەوان کار بۆ ئەوە بکەن هەرێمی کوردستان لە عێراق نەمێنێ و سلێمانی و هەولێر و دهۆک وەکو پارێزگاکانی بەسڕا و دیوانیە و وەکو موسڵ مامەڵەی لەگەڵدا بکرێت. یعنی ئەوان ئامانجی سەرەکیان لەو هێرشانە ئامانجێکی خۆیانیان هەیە کە نەهێشتنی باشووری کوردستانە و دووەمیان ئامانجیان ئەوەیە کە پرۆکسی ئێرانن سیاسەتەکانی ئێران لە ناوچەکە جێبەجێ دەکەن. Ev êriş di kêliyekî wisa de pêk tên ku bi taybet ji doh ve ketiye rojevê bi taybet ji bo Nêçîrvan Barzanî Serokê Herêma Kurdistanê ku di malperên Amerîkî de jî ev derketibû pêş ku ji bo navbeynkariyê bike Amerîka jê xwestiye ku navbeynkariyê bike ku di navbera wan û Îranê de ev mijara şer rageşî raweste, dibêjin ji Nêçîrvan Barzanî xwestine ruxmê ku ev jî derketibû pêş, ev êriş dîsa jî li ser Herêma Başûrê Kurdistanê pêk tên. Gelo çima wisa ev êriş herî zêde jî bi taybet ofîsên rêvebirên Herêma Başûrê Kurdistanê hedef dikirin? بەڵێ بێگومان یعنی دوێنێ ماڵپەڕی ئەکسیۆس ئەو هەواڵەی بڵاو کردەوە ڕاستە بەڵام تا ئێستا سەرچاوەکە یعنی ئەوەی کە قسەی بۆ ئەکسیۆس کردووە سەرچاوەکە ئاشکرا نییە لە ڕاستیە و دووەمیش لایەنی هەرێمی کوردستان تا ئێستا وەڵامیان نەداوەتەوە ئایا ئەم هەواڵە تا چەند ڕاستە هەرچەندە گەر ڕاستیش بێ ئەمە بابەتێکی زیاتر هەواڵگریە لەبەرئەوە ڕەنگ نییە کە ڕوونکردنەوەی لەسەر بدرێ و بڵێن ئەم دانیشتنانە کراوە و ئەم پەیوەندیە هەبووە لە نێوان ئەمریکا و هەرێمی کوردستان. لە ڕاستیدا ئوستاز گیان یانی ئەمە ئەم بابەتە وەکو پێشتر باسم کرد ئەمریکا زۆر هەوڵی دا باشووری کوردستان بخاتە ناو شەڕەکەوە و بینیمان یانی لە ئەم شەڕە لە شێخ مەقسود و ئەشرەفیەوە دەستی پێکرد. شەڕی گۆڕانکاری لە ڕۆژهەڵاتی ناوەڕاست یەنی هەموو کەس دەزانێ لە ئەشرەفی و شێخ مەقسودەوە دەستی پێکرد. لەوێوە هاتن بەرەو ڕۆژئاوا، لە ڕۆژئاواوە ویستیان کورد ناچار بکەن شەڕی ئێران بکا، شەڕی گروپە چەکدارەکانی نزیک لە ئێران بکا. بەڵام هەر لەوێوە سەرکردایەتی کورد لە ڕۆژئاوای کوردستان نەخێری دا بە ئەمریکا و بە ئەمریکای وت نەخێر ئێمە ئەو شەڕە ناکەین، بۆیە هێرشەکان بۆ سەر ڕۆژئاوای کوردستان بەردەوام بوون، خراپتر بوون و ئەوەی کە ئێستا لە ڕۆژئاوای کوردستان ماوە بەرهەمی ئەو تێکۆشانە بوو کە کرا، یانی ئەو بەرگرییە بوو کە کرا، بەڵام بە ئێساشەوە هێزە هێزەکانی بۆ نمونە ئەمریکا و ئیسرائیل هەمیشە لە کورد دەخوازن، یانی کورد بەشێک بێ لەو شەڕە. خۆشتان ئاگەدارن لە سەرەتای شەڕی ئەمریکا ئیسرائیل لەگەڵ ئێرانە دۆناڵد ترامپ بە ئاشکرا وتی ئێمە کوردەکان پڕچەک دەکەین و چەندین میدیای ئەمریکی وەزارەتی دەرەوە سیاسەتی ئەمریکا یانی کوردیان وەکو هاوبەشی خۆیان دەبینی بەڵام کورد بە یەکدەنگی بڕیاری دا کە ئەم شەڕەی شەڕی کورد نییە و ئێمە ناچینە ناو ئەو شەڕەوە بۆیە ئێستا کورد خۆی پەراوێز خستووە لەو شەڕە خۆی دوور گرتووە لەو شەڕە نایەوێ ببێ بە بەشێک نا لایەنی ئەمریکا یانی نا پشتیوانی لە لایەنی ئەمریکا دەکەن نە پشتیوانی لە لایەنی ئێران دەکەن بەڵام. ئەوە نەشارینەوە یانی هەردوو لایەنەکە دەیانەوێت کورد بێتە ناو شەڕەکەوە. لەبەر چی؟ لەبەرئەوەی ئێران دەیەوێت کورد بێتە ناو شەڕەوە بۆی پاساوی لەبەردەست بێ بتوانێت لە ناوچەکانی هەرێمی کوردستان بە تەواوەتی لێی بدات، بتوانێت حەشدی شەعبی ئاراستە بکات بەرەو هەرێمی کوردستان. یەنی زۆر زۆر پاساوی گەورەی هەیە بۆی ئەگەر باشووری کوردستان بچێتە ناو ئەو شەڕەوە پلانی داناوە چۆن داگیرکاری لەسەر باشووری کوردستان دروست بکە و لەلایەکی دیکەوە ئێران کە دەیەوێ باشووری کوردستان بچێتە ناو شەڕەوە دەیەوێ ئەو ماسکە یعنی پێی وایە هەرێمی کوردستان یان گەلی کورد ماسکی هەیە بۆیە دەخوازێ یانی کورد بچێتە ناو ئەو ڕێککەوتنەوە یان بچێتە ناو ئەو شەڕەوە و لە لایەکەی دیکەش یانی ئەمریکایە ئەمریکاش دەیەوێت کورد بچێتە ناو شەڕەوە بەوەی ئەوەی هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە باشووری کوردستانن لە کەمپەکانن یان لانی کەم لەسەر سنوورەکانن دەیەوێ لە ڕێگەی زەمینیەوە گەلی کورد و هێزە کوردەکان بنێرێتەوە بۆ ڕۆژهەڵاتی کوردستان و ئێران بتوانێت شەڕی زەمینی لەگەڵ سوپای پاسداران و لەگەڵ ئێران بکات. بەڵام دیسانەوە گەلی کورد ئەمەی ڕەت کردەوە و نەبوو بەشێک لەو شەڕە. بۆیە بە هەردووکیان دەغدەغەی ئەدەن و ئەیانەوێ بە زۆر و زۆرداری کورد بکەنە بەشێک لەو شەڕە. بەڵام ئەوەی خۆشبەختانەیە تا ئەم چرکە ساتە هیچ هێزێک لە کوردستان یعنی لە بەشەکانی تری کوردستانیش نەچۆتە ناو ئەو شەڕەوە و نەبووە بە بەشێک لەو شەڕە. لەبەرئەوە یانی هەردووکیان بە ئامانج ئەیانەوێ کورد بخەنە ناو ئەو شەڕەوە و لەگەڵ ئەوەشدا ئوستاز لەبیرم نەچێ ماڵپەڕی ئەکسیۆسی ئەمریکی بە ئامانج ئەم هەواڵە دائەنێ و لە کاتێکی ئاوا لە چرکە ساتێکی ئاوا کە هەواڵێکی ئاوا دانێ مانایەکی سیاسی هەیە مانایەکی قوڵی ئەمنی هەیە دەیەوێ وا نیشانی بدا هەرێمی کوردستان ناوچەیەکی ئەمنییە لە عێراق و گروپە چەکدارەکانی سەر بە ئێران نزیک لە ئێران لە عێراق هان بدا بۆ ئەوەی بڵێن ئەوەتا هەرێمی کوردستان بووە بە بەشێک لە ناوچەیەکی ستراتیژی ئەمنی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەمریکا و ئێران پشتی پێدەبەستن یعنی وەکو بژار وەکو جێگرەوەیەک بۆ حەشدی شەعبی سەیر دەکەن بۆیە ئەمە لە ڕاستیدا سیاسەتێک لە پشتی ئەوەوەیە و لە خۆڕایی بڵاویان نەکردوێتەوە. ئەکسیۆس یەنی ئاشکرایە هی کێیە؟ هی لۆبی ئیسرائیلە لە ئەمریکا، یەنی لۆبی ئیسرائیل ئەم کەناڵەی دروست کردووە، ئەم دەزگایە و پەیوەندیەکی توندوتۆڵیان لەگەڵ ئیداری ئیدارەی کۆشکی سپی و بەتایبەت ئیدارەی دۆناڵد ترامپ هەیە و ئاگەداری ورد و درشتی دۆسێ ئەمنی و سەربازیەکانن بە تایبەت لە ڕۆژهەڵاتی کوردستان، بۆیە نێچیرڤان بارزانیش لە ڕابردوودا چەند جارێکی تر کەوتۆتە ناو ئەو پەیوەندییە دبلۆماسی و پەیوەندییە ئەمنیانەی کە لە نێوان ئەمریکا و ئێراندا دروست بووە. یەعنی کەسایەتی نێچیرڤان بارزانی بەوە ناسراوە کە کەسێکی دبلۆماسی کەسێتێکی دبلۆماسی هەیە و نزیکە لە ئێران و بە هەمان ئەندازە نزیکە لە ئەمریکا، بۆیە هەردوو لایەن دەیانەوێت سوودی لێ ببینن و بتوانن لە ڕێگەی ئەوەوە لە ڕێگەی هەرێمی کوردستانەوە مێزی دانوستان لە هەرێمی کوردستانیش دروست بکەن جیا لەوەی کە لە وڵاتانی تر هەیە. باش em gelekî spas dikin di derbarê vê êrişê de bi taybet ku li ser Herêma Başûrê Kurdistanê pêk hatî Ofîsa Serokwezîrê Herêma Kurdistanê hatiye hedefgirtin we êrişên Îranê armanca wan nirxand heman demê de ev êriş tên çi wateyê çi peyaman didin we giştî ji me re nirxand em gelek spas dikin ji bo beşdariya we. Bîrwa Efendî, rojnamevan ji Silêmaniyê tevlî bernameya me bû. Gelek spas bo.